قیس بار صاحب بھٹی، سلطان الذاکرین بابا احمد بابا بھٹی مرحوم کے یہ فرزند مجلس پاک سے خطاب فرمائیں گے۔ 28 صفر، بستی شاہ والی، یہ بالکل بند کے ساتھ، جام مظہر حسین کے زیر اہتمام، علامہ پروفیسر وسیم الحق نقوی، سئیں امداد حسین، سئیں غضنفر باز شمسی، بابا مرید حسین، مدثر باز نوتکی، مجاہد باز مگسی، جمیل حیدر کمیلی، جام کبیر حسین، اعجاز حسین شاہ، تنویر علوی۔ اور نواب صاحب۔ مومنین کرام، اے میرے بھائی ہن حافظ صاحب، سابق اہل حدیث، مظفر گڑھ دے، انہاں دا سارا خاندان اہل حدیث ہے۔ خان گڑھ آئے کھڑن، بہت بڑے انہاں جلسے خان گڑھ پڑھن، لیکن ساݙے علاقے تھوڑا ہک تعارف انہاں دا گھٹ ہے۔ بڑے محنت آلے ذاکر ہن، بہت محنت نال پڑھدن۔ اگر تساں حوصلہ افزائی کریسو، ایویں سمجھو دعا مل ویندی ہے۔ تہاݙا الاوݨا، ذاکر دے اڳوں الاوݨا، اے دعا ہوندی ہے۔ اساں تہاکوں اس واسطے آہدے پئے ساݙے اڳوں الایا کرو۔ تساں تھوڑا الیندے ہو، ساݙی حوصلہ افزائی ودھ ویندی ہے۔ تو میرے بھائی ہن، انہاں کوں سوہݨے احسن طریقے نال سݨسو، انشاءاللہ سوہݨا پڑھسن۔ تھوڑا تھوڑا اگر ناراض نہ تھیوو، جیڑھے پچھوں ٻیٹھے ہو تاں اڳتے تھی آؤ۔ اے تساں پچھلے، اوئے اٹھیا کاکا۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، خاتم لما سبق والفاتح لما انغلق، المعلن الحق بالحق أبي القاسم محمد وأهل بيته الطيبين الطاهرين المعصومين المنتجبين المظلومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. درود دا پڑھنا عظیم عبادت ہے، کوشش کرو مل کے بآواز بلند صلوات پڑھو۔ ہک ایسی صلوات پڑھو کہ اللہ رب العزت اساں ساریاں دی زندگی دے گناہ معاف چا کرے۔ ہے اجازت، میں ذکر پاک شروع کر ݙیواں۔ پہلا جملہ تہاݙی جھولی اچ پاوݨا چاہنداں۔ ایں پہلے جملے کولوں پتہ چل ویسی میں کتنی دیر پڑھنے، خان گڑھ دے عزاداراں کتنی دیر سݨنے۔ ایں عظیم ذکر دے وچوں اجر ملدے، پر نیت ٹھیک ہووݨی چاہیدی ہے۔ کیا بات ہے، مولا تہاکوں سلامت رکھے۔ ایں عظیم ذکر دے وچوں اجر ملدے، پر نیت ٹھیک ہووݨی چاہیدی ہے۔ بد نیت بندے کوں رسول دے دربار دے وچوں وی کجھ نی ملدا۔ کیا بات ہے۔ ملکہ زنجبار، زنجبار دی ملکہ، حبش دی شہزادی۔ میں امتی ہاں، میݙے کیتے او مخدومہ دے برابر رتبہ رکھیندی اے۔ تے جݙاں میݙی مخدومہ نے تخت چھوڑا، دنیاوی شاہی چھوڑی، کپڑیاں دی ڳنڈھڑی چا کے ٹرݨ لڳی، پتر داؤد اڳاں تے ول آئے۔ ݙیکھ کے آہدے، اماں میں روکݨ نہیں آیا کہ توں نہ ونڄ۔ اماں بے شک ونڄ، توں ویندی پئی ایں سفر دو۔ اماں پیسہ چئی ونڄ، مال چئی ونڄ، زر چئی ونڄ، اٹھ ہیریاں دے لݙ ݙیندے ہیں، اٹھ سونیاں دے لݙ ݙیندے ہیں، سفر دے وچ کم آسن، یا جنہاں دے در تے میݙی اماں توں پئی ویندی ایں، تیݙا پیسہ، تیݙا مال، تیݙا زر ݙیکھ کے تیݙی ڈھیر عزت چا کریسن۔ ݙیکھ کے آہدی اے، داؤد ٻچڑا، وت اے ڳالھ نہ کریں، میں جنہاں دے در تے پئی ویندی ہاں، او نیت ݙیہدن، حیثیت نہیں ݙیہدے۔ بسم اللہ، کیا بات ہے، مل کے حیدری۔ بسم اللہ، مولا تہاکوں سلامت رکھے، ہتھ کہیں دے محتاج نہ ہوون۔ میں جنہاں دے در تے پئی ویندی ہاں، او نیت ݙیہدن، حیثیت نہیں ݙیہدے۔ جیڑھی ہستی غلاف سیدہ بݨ ونڄے، اوں ہستی کوں جناب فضہ آہدن۔ حسن و حسین جیسے امام کائنات جیکوں اماں سݙن، اوکوں جناب فضہ آہدن۔ پیغمبر اعظم جیکوں دھی سݙے، مولائے کائنات جیکوں بھیݨ سݙے، پاک سیدہ جیکوں بھیݨ سݙے، اوکوں جناب فضہ آہدن۔ کمیاں توں کمیاں آلے کم کرا گھنݨا کوئی کمال نئیں۔ ہک بندے دا کم ای کمیاں آلا ہا، اساں اوندے توں کمیاں آلا کم گھن گھدے، اے کوئی کمال نئیں، نہ ہی اے فخر دی ڳالھ ہے۔ ہݨ توجہ کرائے، اہل بیت علیہ الصلوۃ والسلام نے کمیاں توں کمیاں آلے کم نی گھدے، بلکہ سرداراں توں کمیاں آلے کم گھدن۔ کمبر غلام نہ ہا، کمبر پہلے یمن دا شہزادہ ہئی، فضہ پہلے کنیز نہ ہئی، پہلے حبش دی ملکہ ہئی۔ کیا بات ہے۔ حیدری۔ بسم اللہ، مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ کیا مزہ ہے سادات دی غلامی اچ، کہ جو مزہ تخت اچ نہیں، جو مزہ تاج اچ نہیں، جو مزہ حکومت اچ نہیں، جو مزہ لشکر اچ نہیں، جو مزہ عسکر اچ نہیں۔ جبریل کمی نہیں، سید الملائکہ ہے، فرشتیاں دا سردار ہے، پر بتول دے ویہڑے آ کے چکی چلا ویندا ہئی۔ کیا بات ہے۔ یاد رکھائے، جیڑھے انہاں دے در دے کمی ہن، جیڑھے انہاں دے در دے نوکر ہن، مولا تہاݙی نیاز منظور کرے، جیڑھے انہاں دے در دے نوکر ہن، او کئی ٻئے دا کم نی کریندے۔ انہاں دے نوکراں دے وچ اخلاص ہی اتنا ہے۔ ݙیکھو، فرشتہ جو وی عمل کرے، او عبادت ہوندے۔ فرشتہ خلق تھئے عبادت دے کیتے۔ ہݨ فرشتہ جو وی عمل کرے، او عبادت۔ تسبیح کرے تاں عبادت، قیام کرے تاں عبادت، رکوع کرے تاں عبادت، سجدہ کرے تاں عبادت۔ اے طے شدہ مسئلہ ہے، فرشتہ جو وی عمل کرے، او عبادت ہوندے۔ اگر اوہو فرشتہ بتول دے دروازے توں روٹیاں منگدا ہویا نظر آ ونڄے، تاں پتہ چلا سیداں دے در توں روٹیاں منگݨا بدعت نہیں، بلکہ عبادت ہے۔ کیا بات ہے۔ حیدری۔ بسم اللہ، ہتھ کہیں دے محتاج نہ ہوون۔ کیا بات ہے، بسم اللہ۔ سیداں دے در توں روٹیاں منگݨا بدعت نہیں، بلکہ عبادت ہے۔ جھولا جھلاوݨا کھیݙ نہیں، پراں تے شبیر کوں چا کے سیر کراوݨا کھیݙ نہیں، عبادت ہے۔ کیا بات ہے۔ مذہب اہل بیت دے پنجتن ݙو ہن۔ تطہیر دے پنجتن اور ہن، صورت دہر دے پنجتن اور ہن۔ تطہیر دے پنجتن اچ رسول خدا شامل ہن۔ سورہ دہر دے پنجتن اچ ملکہ زنجبار شامل ہے۔ اگر غلام مالک نہ ہوندے، جناب بہلول دا کیا حق ہا؟ اوں جنت ویچیے، کیوں ویچیے؟ بلکہ جناب بہلول کوں اہل بیت علیہ الصلوۃ والسلام نے اختیار عطا کیتا ہئی۔ نوکر نوکر اچ فرق ہوندے، کوئی ایہو جہے نوکر ہوندن جیڑھے اپݨی بقا دے کیتے، اپݨی بخشش دے کیتے چٹا لکھویندن، کجھ ایہو جہے نوکر ہی ہوندن۔ اگر بغداد دے چوک اچ موڈ بݨ ونڄے، مٹی دیاں ڈھیریاں بݨا کے جنت ویچݨا شروع کر ݙیندن۔ حیدری۔ بسم اللہ، کیا بات ہے، مولا تہاکوں سلامت رکھے۔ کتنی شام دی ملکہ ہے شاہ صاحب قبلہ، ملکہ زنجبار، ہتھ اچ روٹیاں چاتیاں نس، ونڄ کے دروازے تے ݙے آئی اے۔ کیکوں ݙیندی اے؟ فرشتے کوں۔ او عرش توں فرش تے آندے، فضہ فرشتے کوں روٹیاں ݙیندی رہی، اللہ قرآن پڑھیندا رہ ڳئے۔ کیا بات ہے۔ پہلے ݙینہہ دروازے تے دستک تھئی، آواز آئی ہے، مسکینہ۔ میری مخدومہ سیݨ نے فرمائے، فضہ بھیݨ، دروازے تے مسکین آیا کھڑے، جتنیاں روٹیاں پئین چا کے ݙے ݙے۔ زنجبار دی ملکہ دی آواز آئی ہے، میری مخدومہ، پنج روٹیاں پئین۔ فرمایا، پنج چا کے ݙے ݙے۔ اڳلے ݙینہہ وت اوہو ٹائم تھئے، وت دروازے تے دستک تھئی اے، آواز آئی اے، یتیمہ۔ وت پنج روٹیاں چا کے ݙے ݙتیاں۔ اڳلے ݙینہہ وت اوہو ٹائم تھئے، وت دروازے تے دستک تھئی اے، آواز آئی اے، اسیرہ۔ وت پنج روٹیاں چا کے ݙے ݙتیاں۔ 15 روٹیاں پاک سیدہ محمد مصطفیٰ دی بیٹی دے گھروں ڳئیاں۔ ݙیوݨ والی پاکاں دی پاک دائی فضہ، فضہ نے روٹیاں ݙتیاں۔ اللہ نے قرآن دے وچ پارہ نمبر 29 سورہ دہر دے وچ آیت بھیج ݙتی، مسکینا و یتیما و اسیرا۔ اے کم کریندے ڳئن، اللہ قرآن بݨیندا ڳئے۔ حیدری۔ بسم اللہ۔ کیا بات ہے، مولا سلامت رکھے، وسدے رہو۔ اے ہتھ کہیں دے محتاج نہ ہوون۔ بسم اللہ۔ پاکاں دی پاک دائی روٹیاں ݙتیاں۔ اگر فقیر ہووے نا جعفری صاحب شریف، خیرات گھنسی، دعا کریسی، آکھسی تہاݙی وݙی مہربانی، تہاݙا شکریہ۔ ہݨ پاکاں دی پاک دائی نے روٹیاں ݙتیاں، فرشتہ آہدے شکریہ، کوئی اتنے بے نیاز گھرانے دی بے نیاز کنیز ہئی، جیندی نگاہ فرشتے دے شکریے ادا تے نی کھڑی، پلٹ کے فوراً جواب ݙتے سی، انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ اساں تاں بس تہاکوں خالص خدا دے کیتے کھویندے ہیں، نہ تہاݙے توں جزا چاہندے ہیں، نہ تہاݙے توں بدلہ چاہندے ہیں، نہ تہاݙا شکریہ ادا ساکوں چاہیدے، اساں تاں تہاکوں وجہ اللہ دا صدقہ کھویندے ہیں۔ حیدری۔ بسم اللہ۔ ہݨ فرشتہ روٹیاں گھن کے عرش آلے پاسے، پاکاں دی پاک دائی در توں ٹر کے تطہیر دے ویہڑے چ آ کھڑی اے، یا اللہ the direct آواز آئی اے، وکان سعیکم مشکورا، تیݙی کوشش قابل شکر گزار ہے، میں اللہ تھی کے تیݙا شکریہ ادا کریندا۔ بسم اللہ۔ جنہاں دیاں کنیزاں دا شکریہ اللہ ادا کرے، ظالم لوگ انہاں ہستیاں کوں رسیاں پوا کے بازار پھریندے رہ ڳن۔ بھلا ہووے جنہاں ہائے کیتی اے۔ ایں پاک منبر تے ذاکر او ہوندے جیکوں وقت دا پتہ ہووے۔ جنہاں دیاں کنیزاں دا شکریہ رب العالمین ادا کرے، ظالم لوگ انہاں ہستیاں کوں رسیاں پوا کے بازار پھریندے رہ ڳن۔ امام صادق فرمیندن، 120 کمینیاں نے کٹھے تھی کے میݙے ݙاݙے حسین دی لاش کوں لٹائے۔ معصومہ رو رو کے آہدی اے، جنگ مک ڳئی اے، ہݨ تاں میݙے بابے دی لاش کوں چھوڑ ݙیو۔ ہک ہک کمینے دا ناں کتاباں اچ لکھا ڳئے، کہیں نے عبا لٹی اے، کہیں نے قبا لٹی اے۔ ہک بے غیرت نے قمیض اچ ہتھ پاتے، سید دی آواز آئی اے، ظالما حیا کر، کل میݙی لاش تے میݙیاں بھیݨیں آوݨے۔ بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں سئیں، بسم اللہ، میں نوکر ہاں۔ ظالما حیا کر، کل میݙی لاش تے میݙیاں بھیݨیں آوݨے، کل میݙی لاش تے میݙیاں دھیاں آوݨے، کل میݙی لاش تے میݙی اوں دھی آوݨے، جیڑھی میݙے سینے بغیر سمدی نہیں۔ بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں سئیں، بھلا ہووے جنہاں ہائے کیتی اے۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ ہک ملعون او ہا جیڑھا غریب دی انگوٹھی لٹ کے گھن ڳئے، بجدل ابن سلیم، جیکوں تساں اساں جمال دے ناں توں سݙیندے ہیں۔ کمینے کوشش بڑی کیتی اے، غریب دی انگوٹھی ایندے توں نی لتھی۔ غریب دے ہتھ تے ہن اتنے زخم، زخماں دے وچ ہن ورم، ورماں دی وجہ توں انگوٹھی نی لتھی۔ اے کتا کتھاؤں ݙو پتھر چا کے ڳول آئے، ہک پتھر کوں زمین تے رکھیسی، اتے تہاݙے تے میݙے امام دے ہتھ کوں رکھیسی، وت اتے خنجر کوں رکھیسی، ٻئے پتھر نال ایݙے زور دا وار کیتیسی، انگوٹھی وی گھن ڳئے، انڳل وی گھن ڳئے۔ بھیݨ لاش تے آ کے پچھدی اے، میݙا ویر، تیݙی پنجویں انڳل کوݨ گھن ڳئے؟ لاش تڑپ ڳئی اے، آواز آئی اے، میݙی بھیݨ، میݙی انڳل دا نہ پچھ، پہلے توں ݙسا تیݙی چادر کوݨ گھن ڳئے؟ بسم اللہ، میں نوکر ہاں، بھلا ہووے، کیا بات ہے۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ بسم اللہ، میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں۔ ہک ملعون او ہا جیڑھا غریب دا عمامہ لٹ کے گھن ڳئے۔ مالک ابن بصر، خولی ملعون سر گھن ڳئے۔ انہاں کمینیاں نے خوش تھی کے کہیں ہک بندے کوں سر نی ݙتا۔ کافی دیر تک اے کتے آپس اچ لڑدے رہ ڳن۔ سر گھن ڳیا خولی، آکھو لعنت بے شمار۔ مالک ابن بصر عمامہ گھن ڳیا، خولی ملعون سر کوں چا کے کوفے پہنچے۔ مالک ابن بصر عمامے کوں چا کے کوفے پہنچے۔ انعام گھنݨ آلے انعام گھندے رہ ڳن۔ ابن زیاد نے آکھے، میں انعام ݙے ݙے کے تھک ڳیاں، کل میݙے دربار اچ آوائے، جتنی لٹی آئی شے قیمتی ہوسی، اتنا ڈھیر انعام ݙیساں۔ خولی نے سر کوں چا کے تندور اچ رکھے، مالک ابن بصر نے عمامے کوں صندوق اچ لکائے۔ ادھی رات دا ویلا، خشبو ویہڑے اچ پھیلی اے، مومنہ بیوی دی اکھ کھلی اے، جگا کے آہدی اے، ݙس ظالم ظالما کیندا گھر اڄاڑا ہے؟ ظالم ستے آئے، آہدا ہے باغی آئی۔ ایندی گھر آلی آہدی ہے بکواس بند کر، اگر او باغی ہئی، وت ادھی رات دے ویلے میݙے ویڑھے اچ محمد دی دھی کیوں ودی روندی اے؟ جی بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں سئیں۔ اے بسم اللہ، میں نوکر ہاں۔ اے آہدے نبی دی دھی میݙے ویڑھے اچ عمامہ گھنݨ آئی ہوسی۔ عمامہ میں لٹے، میں نبی دی دھی کوں عمامہ واپس نہ کریساں۔ ایں بے غیرت نے صندوق دے وچوں عمامہ چاتے، کوفے دے جنگلاں اچ درختاں اچ لک ڳئے۔ مدت ای کمینے کوں کوفے دے جنگل اچ گزری ڳئے۔ دماغی توازن ایندا خراب تھی ڳیا ہئی۔ پترا جو ترٹ کے زمین تے ڈھاوے ہا، اوندی آواز آوے ہا، اے عمامے کوں لکا گھندا ہا، آہدا ہا، عمامہ میں لٹے، انعام میکوں ملݨا چاہیدے، میں محمد دی دھی کوں عمامہ واپس نہ کریساں۔ اوں جا توں اٹھی کے ٻئی جا تے لڳا ونڄے ہا۔ واقعہ کربلا دے 2 سال بعد ایں کمینے دی موت واقع تھئی۔ 1 سال تک تیݙے تے میݙے غریب امام دا عمامہ کوفے دی مٹی تے پیا رہ ڳئے۔ بسم اللہ، آخری جملہ۔ بسم اللہ، کیا بات ہے۔ واقعہ کربلا دے 3 سال بعد ہک حاجیاں دا قافلہ گزرے۔ ہک حاجی کیا ݙٹھا ہے؟ خوشبودار عمامہ ہے۔ حاجی نے چا کے اپݨے سامان دے اندر چ رکھے۔ مکے توں حج کر کے حاجی مدینے پہنچے، یا مدینے دے ٻاہر تیݙا 24 سال دا رت رووݨ والا امام حاجیاں دے استقبال کیتے کھڑا ہئی۔ سید نے حاجی کوں آندا ݙٹھے، بیمار دیاں اکھاں اچوں رت جاری تھئی اے۔ سید کول آ کے فرمیندن، اللہ دے گھر دے حاجی، اگر توں ناراض نہ تھیویں، میں بغیر پیسے گھدے تیݙا سامان چوا گھناں؟ حاجی آہدے، بے شک چوا گھن۔ ہݨ سجاد نے مزدور بݨ کے حاجی دے سامان کوں چاتے، کئی ویلے سر تے رکھیندن، کئی ویلے سینے نال لیندن، کئی ویلے بوسے ݙیندن۔ محمد مصطفیٰ دی قبر آئی، حاجی نے سجاد دا ہتھ پکڑے، زین العابدین دے ہتھ کوں محمد دی قبر تے رکھ کے حاجی آہدے، تیکوں محمد دی قسم، تیکوں محمد دی قسم، میکوں ݙسا، میݙے سامان دے اندر تیݙا کیا رہ ڳئے؟ سید دی آواز آئی، میݙے مظلوم بابے دا عمامہ، جیڑھا تیکوں کوفے دے جنگل اچوں لدھے، میں حسین دا یتیم سجاد ہاں، سجاد دا نام ہے۔ حاجی قدماں تے جھݨے، آہدے، مولا معاف کرائے، تساں میݙے امام ہو، میں تہاکوں مزدور بݨا کے سامان چویندا رہیاں۔ فرمیندن، اجرت ایہا ہے، میݙے بابے دا عمامہ میکوں ݙے۔ 3 سال بعد ہتھاں تے عمامہ آئے، جیڑھے چٹی ݙاڑھی آلے بزرگ ٻیٹھے وے، ساݙے پنجاب دی تہذیب ہے، جیڑھے ویلے یتیم پڳ ٻدھ کے اپݨے گھر اچ داخل ہوندے، اوں ویلے قیامت دا منظر ہوندے۔ 3 سال بعد بابے دے عمامے کوں چا کے سجاد اپݨے ویہڑے آئے۔ کئی بی بی مصلی چھوڑے، کئی بی بی دروازہ چھوڑے۔ اصغر دی ماں دھپ توں اٹھی ڳئے، میݙی سیݨ ام المصائب قریب آئی ڳئے۔ سجاد نے پھپھی دے ہتھ تے عمامہ ݙتا ہے، علی دی دھی نے عمامے کوں کھولا ہے، تیراں دے سوراخ، تلواری نال پھٹیا ہویا عمامہ۔ علی دی دھی بھرا دے عمامے کوں چا کے نانے دی قبر تے آئی اے، نانے دی قبر تے ایویں کھول کے رکھے سی، نبی دی قبر ہلی اے، کمر تک نبی ٻاہر آئن۔ فرمیندن، میݙی دھی، عمامے کوں چا گھن، میں برداشت نہیں کر سڳدا۔ رو کے آہدی اے، واہ نانا، مرد تھی کے 3 سال بعد میݙے بھرا دا عمامہ برداشت نہیں تھیا۔ نانا میݙا حوصلہ ݙیکھ، میں مستور تھی کے 70 قدم دور سر تے قرآن رکھ کے منتاں کریندی رہی ہاں، نہ مار، میݙا غریب بھرا ای۔